السلام عليكم إخواني أخواتي متابعي قناة التحدي للتقنيات. إبراهيم يحييكم، إن شاء الله تكونوا كاملين بخير وعلى خير وفي أحسن حال. نواصل على بركة الله في سلسلة الشروحات الخاصة بالمبتدئين على نظام الأندرويد. اليوم إن شاء الله راح نشوفوا الدرس الثاني من إعدادات قارئ الشاشة الجيشيو. توقفنا في الدرس الأول في الأذونات الأولى، إذا اليوم إن شاء الله راح نكملوا الإعدادات الأخرى. نبدأ الإعدادات العامة. نسحب من اليسار اليمين. 32 secondes. Arrêtez et des commentaires. Paramètres généraux. Paramètres généraux. هادو هما الإعدادات العامة. ندير داتاتين. J'y suis au plus. نسحب من Assistant de اليسار. configuration. مساعد الإعدادات أو البرمجة، هذا كملناه. نزيد نسحب من اليسار اليمين. Vitesse de synthèse vocale. هنا سرعة محرك الأصوات. ندير داتاتين. Vitesse de synthèse vocale. Coché 50. هنا راح محدد على 50. هنا ما نمسوش هذا الإعداد، نخلوه كما راه. نخرج من هنا، سحب الأعلى J'y suis الأسفل au ثم plus. اليسار. Vitesse de synthèse vocale. زيد نسحب. Volume de synthèse vocale. هنا خاص بصوت محرك الأصوات، Volume de synthèse vocale. 87. راه 87. كيف نخلوه كما راه، لا يعنينا. واللي يحب يزيد له يزيد له. نخرج من هنا، سحب من الأعلى الأسفل ثم J'y suis اليسار. au plus. نزيد نسحب من Volume de اليسار synthèse. اليمين. Lire les conseils d'utilisation. Désactiver. Case à cocher. هنا قراءة طريقة الاستخدام، نخلوه غير محدد. Lire le nombre des éléments de liste à l'écran actuel. Désactiver. Case à نفس cocher. قراءة العناصر الموجودة على الشاشة غير محددة. Lire les notifications à partir du panneau de notification. Désactiver. Case à cocher. قراءة الإشعارات على صندوق الإشعارات غير محددة، نخليها كما راهي. Utilisez le balayage vers la droite ou vers la gauche pour naviguer. Lorsqu'il est activé, déplacez-vous entre les éléments en balayant vers la droite ou vers la gauche. Effectuez des fonctions supplémentaires en balayant vers le bas ou vers le haut. Activer. Case à cocher. إذن الجيشيو يستخدم التنقل من الأعلى إلى الأسفل أو من الأسفل للأعلى. هنا راح نحددوا على هذه الوضعية، وهي التنقل من اليسار لليمين أو من اليسار، وذلك لاستخدام التنقل من الأعلى إلى الأسفل أو الأسفل إلى الأعلى في مهام أخرى نحددها. زيد نسحب. Utilisez les gestes personnalisés. Désactiver. Case à cocher. هنا استخدام الإيماءات المخصصة، يعني غير الافتراضية، ماشي كيما التورك باك يعطيك إيماءات تقدر تغيرها، ولكن ما عندناش خيار كبير جدا. هنا عكس ذلك عندنا خيار كبير. إذا نحدد هذه الخانة. Personnalisé. Sortie. Bouton. إذا يعطينا هنايا نافذة أخرى هي تخصيص الإيماءات. مثلا Personnalisé. Partager. Plus d'options. Partager. Personnalisé. Sortie. Bouton. سورتي، هذه خروج، يعني عندما تحدد أي إيماء أو تغيرها لازم تنهي العملية بالخروج ليسجل. إلا خرجت بلا ما تكتيكي أو بلا ما تضغط على خروج أو سورتي، شغل ما درت والو. Personnalisé. بيرسوناليزي هنا لصنع إيماءات. Partager. بارتاجي هنا لمشاركة إيماءات. Plus d'options. Bouton. خيارات أخرى راح نشوفوها من بعد إن شاء الله. Balayage vers le haut. Par défaut. هادو الأولى أو الإيماءات الأولى نخليها كاع كيما راهي. Balayage vers la gauche puis vers le haut, par défaut. Balayage vers la gauche puis vers le bas, par défaut. Balayage vers la gauche puis vers le haut, par défaut. Balayage vers la gauche puis vers le bas. Balayage vers la droite puis vers le haut. Balayage vers la droite puis vers le bas. Balayage vers le haut puis vers la gauche, par défaut. مثلا هذه السحب إلى الأعلى ثم اليسار راهي افتراضية، نضغط عليها. Balayage vers le haut puis vers la gauche. Coché, par défaut. راح نسحب من اليسار اليمين Aucune كالعادة. commande. Plus un. Custom Voice Tools. Ouvrir une application. Fonction. هنا ندير فيها مهمة. Fonction. Menu des type navigation surveille liste mode éléments premier fait augmenter le niveau de la barre du défilement. راح نسحب إلى غاية ترجمة أو traduction. Lien bouton diminue augmente heure acte minute ma position écran reconnaissant description traduire ترجمة. personnalisé balayage vers le haut puis vers la gauche fonction traduire. إذا مثلا أنا خذيت هذا المثال، راح نسحب إلى غاية sortir أو خروج. Personnalisé. Sortie. Bouton. دونك نكليكي أو نضغط على sortir نشوفوا النتيجة. WhatsApp. Taper message. Zone de modification.
إذا نخرج من هنا، Rechercher. Poco Lionche. ندخل على الجيشيو مرة ثانية، نسحب بأصبعين من الأسفل إلى الأعلى، ثم نسحب من اليسار لليمين. Gest. Ma. Orle. Para. Net. Smart. Drive. J'y suis au plus. هذا هو. J'y suis au plus. نسحب Email من اليسار 94. لليمين Paramètres généraux. ضغطتين. J'y suis au plus. Vitesse. Vol. Lire. Utiliser. Personnaliser. Arrêter l'enregistrement. Personnaliser les gestes. J'y suis au plus. إذا آخر عنصر هو هذا هو. راح نتلاقاو إن شاء الله في العنصر المقبل، إذا في الدرس القادم إن شاء الله. السلام عليكم.